السلام عليكم ورحمة الله وبركاته دمان ورالاه سوماليين ملك استاجوكتان وانيقو اهم علي شريف فيديو غان محينو كيقينا مادة نيرسينكا فإذا ذا يقول هذا هاي شخصي قبرتا إيا بلشادة أو إذل إيا قيباها كلا قديسن إيا مادة نيرسينكا وحينو كلو كيقينا رقو ما بران كران مادة نيرسينكا حدي إيا برتان سي شقاعين كيا إيا قبان كران مركوري سبسكرايب سار جنال كان سياد اوه شو فيديو كستا وان سوق لنا وقتي كستا لانو وذاق ولا لاحكا له سيدة ايو قنو قفا ايديستان كومنتنا سار ونال وذاق فكرة داد واحد سويدين يسا واما حي نيرسين نيرسين اما كركالين تعافي ماد واحا لغو تلمامي كرا فرشحن ايو سينيس لبادبا قلبي ايو مسكح قلبي يقفك كركاليها واحا كجيرا احترام أساسي وكعدن شرفت آذنها هي قرشادة باهيدة بوكانكا نيرسين وكالكالين تعافيماتك وحينك كوبانتهي داريالك شخصياتك ميتك قويسك هي تنبلشادة أو إدل خاصة كوودة بوكا هي كوودة عافيماتك قبا انتبا نيرسين أما كالكالين تعافيماتك وقيم مهيمة وكمدة نظام كدريال كعافيماتك إيو كهورتاقة عذرادة وحينا كرعو قاديسا عافيماتك إيو دريال كجير أهانيد مدى مسكح أهانيد إيو مدى نافضة إي بلشادة أو إدل كالكالي ياشا دريالك هوشو دو وحيتهاي إناي قيميان جوابها بوكانك أو كسابسن حالة دو دا عافيمات iyo inay caawiyaan baahidooda gaarka ah si ay u helaan madax bannaani caafimaadkooduna oo u soo kabsado sida ugu dhaqsiyaha badan ama ay u nintaan geeri sharaf leh. Meeqa qaybood ay ka kooban tahay kalkaalinta caafimaad? Kalkaalinta caafimaad waxay ka kooban tahay afar qaybood: adult nursing, child nursing, learning disability nursing iyo mental health nursing. Ardayga baranaya wuxuu dooranayaa inuu ku takhasuso afartan qaybood midkood. Adult nursing waa kalkaalinta caafimaad ee bukaanka jira 18 sano iyo wixii ka weyn. Child nursing waa kalkaalinta caafimaad ee carruurta si loo yareeyo saameynta cudurrada ay ku yeeshaan carruurta loona hubiyo inay noqdaan kuwa caafimaad qaba oo faraxsan. Kalkaaliyaha caafimaad wuxuu si dhow ula shaqeynayaa waalidiinta carruurta dhalay, dhakhaatiirta, iyo khubarada kale ee ku takhasusay daryeelka caafimaadka dhallaanka. Learning disability nursing waa kalkaalinta caafimaad ee dadka baahiyaha gaarka ah qaba. Kalkaaliyahan wuxuu la shaqeynayaa dadka naafada ah ama baahiyaha gaarka ah qaba. Wuxuu kala shaqeynayaa hagaajinta iyo ilaalinta caafimaadkooda, wuxuuna ku dhiirigelinayaa inay ku noolaadaan nolol madax bannaan oo lagu qanci karo. Mental health nursing waa kalkaalinta caafimaad ee dadka qaba cudurrada dhimirka. Kalkaaliyahan wuxuu ka caawinayaa bukaankiisa sidii ay ku maareyn lahaayeen naftooda. Bukaanka la caawinayo qaarkood waxaa laga yaabaa inay u baahan yihiin daryeel muddo dheer ah, halka kuwa kalena laga yaabo inay u baahan yihiin taageero muddo gaaban. Waa maxay faa'iidooyinka nursing-ka ama kalkaalisnimada? Durba marka aad dhammayso jaamacadda, shaqadaadu waa bannaanka, sababtoo ah inta badan ardayda waxaa loo damaanad qaadaa shaqadooda ka hor inta aysan ka qalin jibin jaamacadda. Sidaa darteed, shahaadadaada kalkaalisnimada waxay ka mid tahay shahaadooyinka ugu horreeya amaba ugu sarreeya marka la eego xagga shaqo helitaanka. Boqolkiiba 95 ardayda dhammaysa jaamacadaha waxay helaan shaqo joogto ah. Qofka barta kalkaalinta wuxuu qaadanayaa mushaar sare oo isku celcelis sanadkii wuxuu qaadanayaa 30,615 pound oo u dhiganta 42,000 pound. Dowladda waddanka Ingiriiska waxay ballan qaaday inay tababarayso 50,000 oo kalkaaliyaal dheeri ah oo loogu talagalay inay ka shaqeeyaan isbitaalada waddanka Ingiriiska.
دولدة وحي سينيسا أردي كستا أو برانيا مادادة نيرسينكا سيديت كون أو باون أو أوليغانتا كوبية تون كون أو دولار أرديغا وحو قادانيا سدح دا سنو أو برانيا مادادة نيرسينكا سيديت كون أو دولار سند كستا مركي لسكو جيو وحي نقونيسا اللواتن يأفر كون أو باون لعاكتن وحي أوليغانتا صدن يسدح كون أو دولار أرديغا لغا مرابو إنو دوب إسو عيليا لعاكتن أو وا جرانت قفك كالكاليها سند كستا وحو حاق وليه هاي بليا بر فسحة أو مشاركي سقاذان هايو وحا إنتاسي أدير قيمة ديميس غار مركا أوكا أذيغان هايو دوكا مدى قار كود إيا العاق لوغو تلقالي إن لسيو شخصيغا مركا أو هول قب نقضو وحا تكمي نقونيسا دادكا فراها أو أهودن كا أو إذل سوتوا شقادة دوحي مهم أتهاي قف كستا أو كنو الودن كا وحاد او قبانيسا وحوال باو كران كاغا سياد او سيسا بو كان كاغا ريالك او وفيعان عدول كستا او اي قبان يو دباتو كستا او اي كجران با كالكالا ياشا عافي مادكا وحي كمي ديهين حرفاد لا ياشا فراكو تريسكا اي آده يقول يهودا مركا اي شقادة دميان ايوغو اوك اني وحوين كبدلين نولاشا دكا كالي قفك برتي علمي كالكالا انتا عافي ماد ويو كشاقيسان كرا ميل كستا أدون كو إذن سببتوا ويو كامي النقضي خبرادا كو تخصوستي ميد كامي دا كالكالين تعافيماتك أرديغا مركو وكو جيرا جامعة دا وو برانا يو كالكالين تعافيمات وقتي جيسا واحا لو قيبنا يا لابا قيبود مالما او جامعة دا آدا يو يا مالما او اسبتالك آدا يو كانسو شاقينا يو تاس او سينا يسا خبرات شاقو كهور انتا اوسان دمين جامعة دا ارديغا مركا او دمين جامعة دا خصب ماها انو كشاقه اسبتال او وحو كشاقين كرا ميل كستا سيدا انو نقضى معالين معامولة اما سياسي اما بوحو سمين كرا انو برتو ماسترز ديگري اما با بي ايش دي فرصة ديهيسو واي بدنيهين مركا او دمين جامعة دا كالكالي ياشا عافيماتك وحي كمدين حرفاد لي ياشا آتك اللو احترامو عرقتيدو دا إيا رأيقو دانا وحا لو دغيستا سيدا دخاتير تاوكالي رقا ما بران كران مادادا نيرسنك ها رقا وي بران كران مادادا نيرسنك واينا كوشا قيسان كران كالكالي ينمو ومراركا قار بوكانا دا رقا اه وحي دور بدان إنا يهران كالكالي يلبقى سابتوا مدونيان إنه موغدان كوان نقول دومر كهورتوذا وقودان باين قفك برتا علميك كالكالين تعافيماتك وقدر يالا عافيمات او اي شخصية دي يستعبانيسو نلوشا قفكستا او بوكانا يو اهل كيسا حل باهيدا اساسيقا اي ادناها اي اد ادران تحي در يالك اي نحريستانا اي يهين وحا اقوميهيمسن ادونك او ايدل برشادة كالكالين تعافيمات وحي اتاو براي ساقفك سيهر سراء سيو اموجيو دورك او كعيارا ايو دريال كعافيمات اي بلشادة اودن اساقو راعيا هبراعيادة عافيمات سي لوها قاجيو نلاشا بوكانك عمي باريستا ايو اح برشادة برشادة عمي كالكالين تعافيمات وحي كو قلبيني سا شخصيك حرفات سارة ايا تخصص كارا تاسو سي جوكتا او كب عينيسا وحكا قباشادة باهيادة بلشادة قفكن ميل كستو ايو كشغيسان كرا مشار سرانو قادانيا فضلا لو داق والعلاه كالي وما تنتين السلام عليكم ورحمة الله وبركاته.